السلام علیکم۔ سائیں، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ امید ہے سارے خیر نال ہوسن۔ اے سائیں پہلا ولاگ ہے ساݙا، اور راجپوت ولاگ، اور اللہ دے گھر توں شروع پئے کریندے ہیں۔ تے مہربانی کر کے کوئی ساݙے نال تعاون کرو تے کوئی اللہ دے گھر تے تعاون کرو، کیونکہ اینکوں لائک کرݨا نہ بھلیو۔ تے اے مہربانی تہاݙی ہوسی آ، کیونکہ غریب لوکاں دے گھر تے ٻہوں بݨیندے ہن، اللہ دے گھر والے پاسے کوئی نہیں ویندا۔ کیوں کہ اتھائیں اساں مر ونڄݨا، اتھائیں ڳل ونڄݨا۔ تے نیکی نیکی ہوندی ہے، نہ کرو تے تہاݙی مرضی۔ سائیں، یوٹیوب چینل کوں لائک کرو، تہاکوں ولا ݙکھیندے ہاں اڳے اڳے جیڑھی کارروائی تھیندی پئی ہے، انشاءاللہ کریسوں اور کریندے پئے ہاں۔ اللہ مدد کریندے تے اساں کم کریندے ہاں۔ اساں غریب، اساں کیا کر سڳدے ہاں؟ کیونکہ لوک ݙیندے ہن تے اساں کم کریندے ہاں۔ تے سارے بھراواں دا تعاون ہے۔ چلو اللہ دے گھر کوں آباد چا کروں، کیا پتہ اللہ تعالیٰ ساکوں ایندے ذریعے بخش چھوڑے۔ سائیں، اے شروع کر چھوڑے کم، کیونکہ ایندے چ تساں آپ ݙیکھ سڳدے وے، ایندے نہ جھوٹ ہے نہ فریب ہے۔ اے کم سائیں شروع تھیندا پئے، تے بسم اللہ پڑھ کے شروع کر چھوڑے۔ اللہ تعالیٰ تہاکوں سارے کوں ایندی لائک کرݨ دی توفیق عطا فرماوے تے ساکوں جنت وچ ونڄݨ دی توفیق عطا فرماوے۔ سارے کوں اللہ تعالیٰ معاف فرماوے۔ یہ دیکھیں، اے سائیں تھی ڳیا مکمل لیول۔ ٹھیک ہے، اے چیک کرو، اے چیک کروا بھائی، اے لیول چیک کروا۔ اے دیکھو، اے لڳسی ہے، اے پئی ہے۔ اے ٹسو پیا، اے لڳسی اتھاں۔ اللہ خیر کیتی، اڳوں ماہ رمضان آندا پئے۔ چلو، کوئی دعا کریسی، اللہ تعالیٰ مدد کریسی آ۔ اے ݙیکھ گھنو سائیں، اے مولوی the number ہی وی، اے مولوی the number ہی وی، اے جاز دا ہی وی، اے ٹیلینار دا ہی وی۔ 0300 پورا 3349702۔ اے جاز والا ہی وی۔ زیر تعمیر مسجد ہے۔ ہاں، زیر تعمیر مسجد ہی وی۔ تے ٻیا نمبر ٹیلینار دا 0345 8837، سوری، 70، تے ٻیا 33330۔ اے نمبر ہی وی۔ ݙیکھ گھنو جی، اے مسجد ہے، اڄݨ اے پلستر آندا پئے۔ اے پلستر سارا اڄ کھڑا ہے، اڄ تعمیر تھیندی پئی ہے، اتھاں میں او لڳسی آ، اے اتھاں ٻیا لڳسی آ، اے من تھلوں بݨ ڳئن، باقی اللہ خیر کیتا انشاءاللہ، اے بݨ ویسی۔ بس لوک ݙیندے پئن تے اللہ خیر کیتی، اللہ دا کم جیڑھا تعمیر تھیندی پئی ہے۔ تے باقی ساݙے حق اچ دعا کرائے، اپݨے حق اچ دعا کرائے۔ تے اگر کوئی تھیوے تے رابطہ کر کے مولوی نال تے کوئی اینکوں ݙیو چا، چلو دعا کریسن۔ سائیں، اے چیندے پئے پیر، اونکوں کوئی کریندے پئے ترائی شرائی، مٹی بلیندے پئے ہیں۔ تے اللہ خیر کیتی جیڑھا نا، وت انشاءاللہ ترائی کر کے تے وت اونکوں لے۔ اے ہݨ ذرا سیٹنگ کریندے پئے ہیں۔ تے اے سائیں پکڑو۔ کیڑھی سائیڈ لڳݨی ہے؟ اے ارلی سائیڈ۔ اے ݙیکھو، اے اللہ دے کم تے جوڑ ڳیا سائیں، اے ترائی تھیندی پئی ہے، اے پلاٹنگ دی، اے پلاٹنگ انشاءاللہ کمپلیٹ کر کے تے بعد جیڑھا نا پاݨی چھڑیسوں ایویں کھلا، کھلا پاݨی چھڑیسوں، مٹی پے ویسی۔ تے انشاءاللہ، کیونکہ اللہ دے گھر دا کم ہے، ݙو نمبری تے کرݨی کونی۔ باقی ہݨ بس دعاواں چ یاد کرائے، باقی ساکوں ہور کجھ نہیں چاہیدا، بس تہاݙے کمنٹ شمنٹ جیڑھے نا، بس دعاواں چ یاد کرائے۔ دل کرے تے کمنٹ کر چھوڑائے، نہیں دعاواں چ لازمی یاد کرائے۔ بس ایہا، کیونکہ نیکی جیڑھی پچھ کے نہیں ہوندی۔ چلو اساں ایں ڳالھوں کیتی ہے کیونکہ اساں غریب بندے ہاں، مسیت پوری نہیں کر سڳدے۔ چلو تہاݙی مدد ہوسی تے کجھ ایندی تعمیر تھی ویسی۔ بس نمبر تہاکوں ݙے چھوڑے، بس نمبر یاد کرائے۔ مہربانی کرائے۔ وݙا سائیں، اے چھڑیندے پئے پیپ اتھائیں، تے تہاکوں انشاءاللہ اللہ دے گھر دے اندروں زیارت کریندے پئے ہیں، جیڑھی تعمیر تھی ڳئی ہے۔ اے ہی برآمدہ، اے سر چیک کرے، اے برآمدہ اتنا تیار تھی ڳئے، انشاءاللہ کمپلیٹ تھی ڳئے۔ ٹھیک ہے، اندروں تے اللہ تعالیٰ بھلا کرے۔ اے اندر، اے اندروں زیارت پئے کریندے ہیں، ایندی زیارت کرو سائیں۔ اے اتنا تیار تھی ڳئے۔ ٹھیک ہے، الماریاں او لڳݨ لڳیاں، ٹھیک ہے، ٹائل شائل لڳݨ لڳی، او الماری لڳݨ ہے۔ باقی اے تلوں ٹائل لواوݨی ہے، ساری پئی ہے، تلے صفاں کائنی، صفاں ایندیاں کائنی۔ باقی الحمدللہ ٹکڑی لا کے ایندا جیڑھا کھپچا لایا سا، اوندی رگڑائی کروا چھوڑی۔ تے اللہ خیر کرے، باقی اے صفاں پئیاں سائیں، صف ساݙے کول کونی۔ مولوی the number تہاکوں ݙتا ہے، ساݙے نال رابطہ کرݨ دی کوئی لوڑ کائنی۔ ڈائریکٹ مولوی نال ڳالھ کرو، اوندے نمبر تے سینڈ کرو پیسے، نیکی اللہ تعالیٰ ݙیسی۔ کیونکہ اے اللہ دا گھر ہے، ایندے وچ جیڑھا بندہ حصہ پاوے، روپیہ، 2، 50، 100، 1000، 5، جو پاندے، او تہاݙی خوشی دی ڳالھ ہے۔ اے سارے دے سامݨے، ایندے وچ کوئی لکی چوری والی ڳالھ کائنی۔ باقی اللہ خیر کریسی، تساں ݙیکھ جا مولوی the number گھنو تے ڈائریکٹ رابطہ کرو۔ نہیں مولوی کوں ݙے سڳدے، فون کر کے تساں خود آ کے جیڑھا مال اتھاں نہ ہوسی، او تساں اپݨے ہتھاں نال اتھاں ݙے کے ونڄ سڳدے ہو۔ سر، ایں بھرا دا ہے چینل، ٹھیک ہے۔ تے باقی برائیاں والیاں، ہر کوتاہیاں والے تے اساں ویڈیو ݙیہدے ہیں۔ تے باقی اے ویڈیو انشاءاللہ جیڑھا ایں چینل دے اُتے اے بھرا تہاکوں ایندی تعمیر توں لا کے ہر شے جیڑھی انشاءاللہ ݙکھیسی۔ بے غم سروس تھی ونڄے، اینکوں لائک کرݨا نہ بھلیا ہے، کیونکہ اے بھرا دی مدد نال، ایندی مدد نال، مدد اللہ تعالیٰ دی ہے۔ چلو ساݙی تے ہک او ڳالھ ہے کہ جیویں آہدن سوالی ہاں، تے ساݙا تے بس ایہا کوشش ہئی بھئی چلو کوئی بھرا آ کے تے ایں مسجد دی تعمیر کروا چھوڑے۔ اے تہاکوں ݙیہدے پئے وے، اے ساری انشاءاللہ۔ اے چینل لازمی سبسکرائب کرے۔ تے باقی انشاءاللہ اللہ خیر کیتی، ہر نویں ویڈیو جیڑھا کم ہی ہوسی، مثلاً کہ تساں ایویں چاہندے وے، اللہ ڄاݨے بھئی اے کھاسن، مولوی the number ہے، اوندے نال رابطہ کرو، اڈا موسیٰ مینڈر، ٹھیک ہے، چوک اعظم۔ تے انشاءاللہ اتھاں آ کے تساں جیڑھا نا سٹاپ the number ہے، اڈا موسیٰ مینڈر، اتھاں آ کے جیڑھی شے صف نہیں ہے، صف تساں گھن آؤ، آن کے مسیت تے اپݨے ہتھاں نال پا کے ونڄو، کیونکہ جیلے بندہ اپݨے ہتھاں نال پاندا ہے تے نیکی اللہ تعالیٰ ݙیندا ہے۔ پنکھے نہیں ہن، پنکھے لا چھوڑو، جیڑھی ٻئی شے کوئی اتھاں گھنا کے ݙیوݨی ہو، تساں گھنا کے ݙے سڳدے ہو خود آ کے، کوئی لوڑ نہیں پیسے بھیڄݨ دی۔ اگر نہیں آ سڳدے، مولوی کوں پیسے ݙے سڳدے ہو، چلو کوئی سیمنٹ گھن آندا، اٹاں گھن آندا، سلاں وغیرہ کوئی شے، کوئی کم ڈھیر سارا الحمدللہ۔ اے ݙیکھو، انوں وی اے اڄݨ او دیوار کھڑی وی، او دیوار اڄݨ کھڑی وی ساری، ٹھیک ہے۔ تے اے سارا کم اڄݨ رکیا ودا ہے، صرف کہ پیسے کنے، پیسے نہیں ہن۔ تے باقی چینل انشاءاللہ تساں سبسکرائب کریسو، تے باقی اللہ خیر کریسی، تے جیڑھی ہوسی انشاءاللہ اللہ چنڳیاں کرے۔